نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ کابینہ دیوانے بوتگ۔ دیوان ءَ جڑانوالہ ویل ءَ ہواریں مردمانی ہلاپ ءَ ترندیں کاروائی کنگ ءِ پیسلہ کنگ بوتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ جڑانوالہ ویل ترندیں لبزاں گوں ایر جتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ ہچ کس ءَ اے اجازت دئیگ نہ بیت کہ قانون ءَ چیلنج بہ کنت۔ بلوچستان ءِ نگراں سر وزیر علی مردان ڈومکی ءَ گوشتگ، کوئٹہ ءِ دیمروی پیکج ءَ ہچ وڑیں کوتاہی اوپار کنگ نہ بیت۔ ترقیاتی پیکج ءِ سرا کار ءِ رفتار ءُ پیشرفت ترند کنگ بہ بیت۔ کوئٹہ دیمروی پیکج شہر ءِ برادری ءُ وشحالی ءِ واستہ جوانیں پیکجے، ایشی ءِ زوت سرجم بوگ المی اِنت۔ کوئٹہ بلوچستان ءِ بن شہر اِنت، بلے ایشی ءَ ابید دگ پرشت ءُ پروش اَنت۔ کوئٹہ شہر ءِ دگانی جاور چہ کوچگی دمگانی جاور ءَ گنتر اِنت۔ سریاب روڈ کوئٹہ ءِ مصروف ترین دگ اِنت ءُ اے دگہ کوئٹہ ءِ مین دگ اِنت۔ سریاب روڈ ءِ کنڈ گوستگیں سرکار ءِ کارکردگی ءَ بیان کناں۔ آہانی نااہلی سریاب روڈ ءِ جاور ہال ءَ چہ پدر بیت۔ کنڈانی سبب ءَ مہلوک جتائیں پریشان اَنت۔ سرکار ءِ 5 سال سرجم بوتگ، بلے بارکھان ءِ دیمروی منصوبہ سرجم نہ بوتگاں۔ بارکھان بائی پاس روڈ ءِ جوڑ کنگ ءِ واستہ کروڑ کلدار ءِ فنڈ منظور کنگ بوتگ، بلے ٹھیکیدار ءِ بے پرواہی ءِ سبب ءَ روڈ پرشت ءُ پروش اَنت، مہلوک جنجالانی آماچ اِنت۔ ڈیرہ مراد جمالی ءِ دمگ اقبال ٹاؤن ءَ دزی ءِ مزنیں ویلے پیش اتکگ۔ سلاہ بندیں ڈنگاں محکمہ جان سلامتی ءِ پیسریگیں آفیسر ءِ لوگ ءَ ڈنگی کتگ، سلاہ ءِ زور ءَ لوگ ءِ مردم یرغمال جوڑ کتگ اَنت۔ لوگ ءِ تہا دزی کتگ، لکھانی حساب ءَ چیز دزی کتگ اَنت۔ ٹھٹہ ءَ سدانی حساب ءَ مردم ملیریا ءِ نادراہی ءَ گور جتگ اَنت۔ سول اسپتال مکلی ءَ ہمک روچ کساس 300 ءَ گیش نادراہانی ملیریا ءِ تصدیق کنگ بیت۔ دومی نیمگ ءَ اسپتالاں درمان ءِ تنگی ءِ سبب ءَ نادراہانی جنجال گیش اَنت۔ نادراہ ڈن ءِ اسٹوراں درمان زورگ ءَ لاچار اَنت۔ کلات ءِ سبزیانی نیاد ہم آزمان ءَ سر اَنت۔ مہلوک ءِ واستہ نوں سبزی ءِ ورگ ہم جنجالے جوڑ بوتگ۔ اے دگہ وردنی چیزانی ہمراہی ءَ سبزی ءِ نیاد ہم مہلوک ءِ دسترس ءَ ڈن اَنت۔ سیرے ٹماٹر 150 کلدار، مٹر 250 کلدار، کدو 200 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ زرباری وزیرستان ءِ دمگ ارمان مند ءَ فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ چار ناشرکار جنگ ءُ شش دلیریں سپاہی شہید بوتگ۔ I S P R ءِ رد ءَ سیکورٹی فورسز ءَ جوانیں وڑے ءَ ناشرکارانی بنجل شوہاز کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ شش دلیریں سپاہی شہید بوتگ۔ چوشکہ دمگ ءَ ناشرکارانی ہلاسی ءِ واستہ سینیٹائزیشن آپریشن برجاہ اِنت۔ قومی اسمبلی ءِ پیسریگیں باسک علی وزیر دو روچی جسمانی ریمانڈ ءَ پد ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ پیش کنگ بوتگ۔ علی وزیر ءِ ہلاپ ءَ سرکاری کار ءَ دزمانجنی ءُ سرکاری املاک ءَ تاوان دئیگ ءِ کیس گوشدارگ بوتگ۔ جوڈیشنل مجسٹریٹ وقاص احمد ءِ آمید گس ءَ پراسیکیوٹر عاطف الرحمان علی وزیر ءِ گیشیں جسمانی ریمانڈ ءِ دزبندی کتگ۔ بلوچستان ءِ نگراں سروزیر علی مردان ڈومکی ءِ بولان میڈیکل کمپلیکس ءِ اناگتی تر ءُ تاب، نگراں سروزیر ءَ اسپتال ءِ او پی ڈی ءُ اے دگہ شعبہ چار ءُ ٹپاس کتگ۔ آئی ءَ اسپتال ءِ صفائی ءِ نگیگی جاورانی درمان نہ بوگ ءِ سرا برانزشانی درشان کتگ۔ آئی ءَ گوشتگ، من اسپتال ءِ جاور دیستگ، باز بژنیگ بوتگ۔ بلوچستان ءِ نگراں کابینہ ءَ محکمہ دئیگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ اداروکی سروزیر علی مردان ڈومکی ءَ نگراں کابینہ ءِ پنچ باسکاں محکمہ داتگ اَنت۔ زبیر جمالی ءَ تہی کارانی وزارت، امجد رشید ءَ ہزانگ ءُ جان اچکزئی ءَ شنگکاری ءِ، قادر بخش بلوچ ءَ وانگ ءُ زانگ ءُ پرنس احمد علی ءَ ایکسائز ءُ ٹیکسیشن ءِ محکمہ دئیگ بوتگ۔ بٹگرام ءِ تحصیل ہلائی ءَ کوہانی نیام ءَ چیر لفٹ ءَ پستگیں چکانی ریسکیو واستہ آپریشن بندات کنگ بوتگ۔ لفٹ ءِ ساد ءِ سدگ ءِ سبب ءَ گوستگیں بازیں شش چکاں ہوار ہشت مردم لفٹ ءِ تہا پستگ اَنت۔ نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ پرشتگیں در ءُ معیاری چیئر لفٹ ءِ زوت بند کنگ ءِ کڈنی داتگ۔ نگراں مزن وزیر ءَ بٹگرامپ ءِ پاشتو ءِ دمگ چیئر لفٹ ءَ پتتگیں ہشت مردمانی زوت در کنگ ءُ ریسکیو کنگ ءِ کڈنی داتگ۔ پیسریگیں بنجاہی وزیر ءُ پیپلز پارٹی ءِ سینئر راہشون نوید قمر ءَ گوشتگ، لس گچین کاری ہمینچو زوت بوت کناں ملک ءِ واستہ شرتریں۔ ما گوشتگ، 60 روچانی تہا گچین کاری بہ باں، نگراں سرکار ءِ مدت 90 روچ انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءُ آرمی ایکٹ ترمیمی بل ءِ سرا دستخط نہ کنگ ءِ معاملہ سپریم کورٹ ءَ سر بوتگ۔ سپریم کورٹ ءَ آفیشل سیکرٹ ایکٹ ءُ آرمی ایکٹ ءِ معاملہ ءِ پٹ پول ءِ واستہ درخواست جم دئیگ بوتگ۔ آفیشل سیکرٹ ایکٹ آمید گس اسلام آباد ءَ سائفر کیس ءَ پیسریگیں بنجاہی وزیر اسد عمر ءِ 29 اگست ءَ داں ضمانت منظور کتگ۔ اسد عمر ءِ سائفر کیس ءَ آفیشل سیکرٹ ایکٹ آمید گس اسلام آباد ءَ دزگیری ءِ ضمانت منظور کتگ۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوں پیسریگیں مزن وزیر شہباز شریف ءَ لندن ءَ گند ءُ نند کتگ۔ ایوان فیلڈ ءَ کساس 2.5 کلاک ءَ گند ءُ نند برجاہ بوتگ۔ ہالانی ردا گند ءُ نند ءَ نواز شریف ءِ ملک ءِ واتر بوگ ءِ بابت ءَ جیڑھانی سرا گپ ءُ تران بوتگ۔ تہی کارانی بنجاہی نگراں وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، ایمان مزاری ءُ علی وزیر ءِ وڑیں زبان ءِ کارمرز کنگ ءِ اجازت کس ءَ دئیگ نہ بیت۔ پی ٹی I ءَ سائفر ءِ معاملہ وت چست کتگ۔ اے کیس ءَ آمید گس ءَ شاہ محمود 4 روچی ریمانڈ داتگ۔